بخش ڪر، مون کي بخش ڪر، مون کي بخش ڪر. ڪمير پٽ، مان توکي مرڻ ڪونه ڏيندس. مان الله کان ۽ لطيف کان دعا ٿو گهران، تون حبيب، تون طبيب، تون درد جي دوا، صاحب ڏي شفا ميان مريضن کي. اما، او منهنجي اما، ڄمي ته مان تنهنجي هنج ۾ اما، ڄمي ته کڻي ٿي ڄم ۽ مران به تنهنجي هنج ۾ ٿو اما. فرق صرف اهو آهي اما، فرق صرف اهو آهي اما، توهان جي وڏي ڀاڄ اثر سان سر سڀ اما، توهان مون کي معاف ڪجان. ناني تنهنجو نالو رکيو سک اما. پر وزير اڃا در نه پن، متان پن جو پورو نه ڪر. اڃا در نه پن، متان پن جو پورو نه ڪر. اهو در پن جيڪو ڏئي اڄ جيڪو ڌرتيء تي ٿيو آ وزير، پکي به روئندا ته آسمان تي فرشتا به روئندا. تنهنجي من ۾ ڀريل لالچ تنهنجو سڀ ڪجهه ساڙي خاڪ ڪري ڇڏيو، خاڪ ڪري ڇڏيو. همين ساري عبادت ڪرين ٿيون، هوء جاڳي هڪ رات، پوء به ڪائنات مٽ ناهي ماء جي. توکي الله ڪڏهن به معاف نه ڪندو. اڙي جڏهن ڪنهن پنڇي ڪنهن پرندي جو ٻچو مرندو آهي نه ته ان جي آهه به عرش تي ويندي آهي، رب ان جو به انصاف ڪندو آهي. اي هي ته اشرف المخلوقات آهي، تو پنهنجي ڀاء کي هٿ سان زهر ڏئي هن کي ختم ڪري ڇڏيو. الله توکي ڪڏهن به معاف نه ڪندو ۽ پنهنجي حالت ڏس. چوندا آهن ته جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. اڄ کان آدم تائين ڀاء سان ڀاء پسندو رهيو. اها لالچ يا دشمني اڄ تائين هلندي ٿي اچي، نه سکيو آ ته انسان نه سکيو آ. اڃا به ڪيترائي ڀائر ڀائرن جي هٿان ڪسندا رهندا. هاء هاء اپائي به معاف ته نپائي به معاف، ته سهي به معاف ته سور کائي به معاف. لاچاري، بيوسي، ڏک، ڏوراوا، اهنج سهنج. درد جو سيلاب سهي به مان پاڻ کي بک تي رکي ٻچا پالي به مان ۽ آخر ۾ مري به مان. اهو اٿئي دنيا جو دستور. وزير اهو اٿئي دنيا جو دستور. اٿ، اٿ پٿر نه ٿي، پٿر نه ٿي انسان ٿي. هيء جيڪا تنهنجي ڪائنات، تنهنجي ماء نه، پر تنهنجي لاء سوني سوني جيئن. اٿ، کڻ هنن جا لاش، هنن جا جنازا کڻي وڃي پن ڪنهن چونڪ تي. اٿ، اٿ، کڻ هن سوني جهرڪيء جو جنازو، ڇاڪاڻ ته اسان جو معاشرو مردن کي گهڻي اهميت ڏيندو آهي ۽ جنازن کي خيرات گهڻي ملندي آهي. اٿ، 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 کڻ هن سوني جهرڪيء جو جنازو ۽ پن وڃي ڪنهن چونڪ تي. اچو سورن واريون ڪيون سور پچار، ڪني ٿورا ڪني گهڻا، ڪانهي ڪا سورن ڌار. مونکي ڏنا جي ڏاتار ته جهولي پائي جهليم. اسان پنهنجي انا، تڪبر، وڏائي ۽ هوڏ جي ڪري رت جي رشتن کي ڪٺو آهي. خدارا ائين نه ڪريو. ڇڏيو انا، ڇڏيو وڏائي، ڇڏيو تڪبر. پنهنجي رشتن کي پنهنجو ڪيو ڇاڪاڻ ته لطيف لطيف سهڻي عالم جي لاء محبت جو پيغام ڏنو آهي. جهڙو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مان. جهڙو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مان. ريء ٿنڀي ريء ٿوڻي تون ڇپر تون ڇانء. توکي ٻارون سڀ.